نزیکی 200 میلیارد دینار عراقی لنه پروژن استراتیجی لإداره سربخوا سوران هاتن مزافتر. کارین بیجین اف ایکش پرن هری بلند ده ناوا کردستان و عراق دا. پروژن کاوین گروپ لسوران دمیدین کردستان رو داوه دا ببینن. اف دبه یک جه بلندترین پر جبو هاتنوچونا اوتومبیلان لسرجاده 40 متری لإداره سوران تی آوا کرن. بلندیو وی پره 32 متره و جه 8 جوتن پیر آنکو هلگرن پره پیک ده. اف یک جوان پروژن مازن که لإداره سوران تی آوا کرن. گروپا کمپانی کردی کاوین گروپ اوی پروژه انجام داده. کاوین گروپ پشتی هفگردنا جماره که کمپانیا لسال 2005 هاتی ادام از راندن که یا تایبت من ده گلک بوره جدا جدا دا و که و برهنان پشت سازی کشتوکال و آهن خارنه و بتایبتی بو دروست کردن و جبهه کردن پروژه انشایی و جرخانه آبوری یا کردستانه. ده سالت بوری دا ما جماره که و کاوین گروپ جماره که زورا پروژه استراتژی الهرم کردستانه بگشتیت انجام دان جوان پروژه روویا گوپال کد که ویت ما بین پارزگاه هفلیر بود که پروژه که زور سرکفتی بوده دیگه پروژه اندرپاست نو باجر دو که کو شواز خوب پروژه که نوازه باید نو باجر دو که دا پروژه دروازه زاخو کو مال سال 2014 جبهه کردی پروژه که یکیش باشترین پروژه باجر زاخو بوده و حتی نکجی بردوام گلک پروژه پارزگاه دو که بگشتی و الهولی تایبتی دموه بوری دا ما جماره که پروژه یک جار زوجیل بردستانه که مایت آماده کرین که بوجه بجه کرنید آماده نه. به کجم زیادتر جه 230 میلیارد دینار عراقی کاوین گروپ 10 پروژه لحوله و تایبت لسوران انجام داینه. هنک جوان پروژه به داوی هاتنه و هنک دنجی دکار جیبجی کرنه دانه. پروژه سپیلک خلیفان دبه یکی جو پروژه استراتیجی یعنی اداره سربخو یا سوران و همجی دبه یکم پروژه دنا و اداره سربخو سوران دا که دبه درگه اوه اداره هنه. اف پروژه هنه که جلای کمپانیا که ما یا کرد و کردستانی که کاوین گروپ کاری اوی پروژه هنه انجام بده. اف پروژه دبه یک جو پروژه مازن هم ین استراتژی گشتیاری همجی وکه پروژه استراتژی یه بازرگانی که دورا بارزان و حولیر و هر وصا ریا سنوری او دچه حاج عمران و برف ولات ایران و اب هفدو و گرده ده. اف پروژه یکی جوان پروژه که کاری کار آسانیه که مازن جبو اتومبیلن هم ین بچوک بکه هم جی اتومبیلن گشتیاری ین باس و بارهلگران که بصدان بارهلگر اللي سر اوره برف ولات ایران و دچن هم جی دینا کردستانه. پروژه پروجود سایدن سپیل هیا دیگه باجاروک خلیفان. او یکمین پروژه و گروپا کمپانین کردیه
لدوف نقشه و پلان حکومت کردی اندازیارن و کمپانیه جیبه جی کرنه. ام وکی کاوین گروپ یکم پروژه ما اداره سربخوا سوران پروژه جوستاید کردن ریکا سپیلک خلیفانه درجای 10 کیلومتر دیگل شکرنا ریکا کان نافخویی بو ناف خلیفان کیلومتر کنی و سرباری و هنده دو پرین پیاده جیمه چکری دیگل چکرنا ریکا کاتیب نزدیک 4 کیلومتر دوی پروژه دایهاتی انجام داد. پروژه جیش بکتید دو اوورپاسان و دیگل دو اندرپاس و پردکا هایدرولیکی. استراکچر پروژه ما طبقات وسایط هاتیه چکرن و تحمل همی آلیات بکند به دیزاینا 100 کیلومتر ساعت که دایهات یا دیزاین کردن. پروژه پیکتش دو سایده و هر سایده جی جدو لینا پیکتید فریا سایدی جی 8 متر و نیون. اوورپاس اندرپاس پرن لسر هفدو جاده نف دولتی یوتورن و پرن برس همول دوف ساندرن اندازه جهانی کاوین گروپ درست کرنه. اما کو کاوین گروپ لپارزگاه و هفلو اداره سربخو سوران مجموعه کازور پروژه تاین کو جبهه کرنه دای هندکی شویت هات نه جبهه کردن جوان 5 پروژه استراتژی نه کو دگرنگن بو اداره سربخو سوران تایبتی و 5 پروژه ممنوعاندن کو نو شورش که شور سنترش باجر سوران دا ام جبهه کین کجمه گشتیه وان پروژه زده تر ل 230 میلیارد دینار عراقی. اب یک پروژه مازنه این کاوین گروپ کو انترچینجا سورانه آنکو یکتر برا درگه باجار سورانه کو کاوین گروپ انجام دایا. اف انترچینجا آن یکتر برا جاده کش حاج عمران جسنوری ولات ایران تیتا باشور کردستان و جاده جهولیر تیتا ناف سورانه کو بخش سوران باجاره که گشتیاریه که زورت تا ویداره اب هفدو و گری دیدن تمام دمیده او بار هل گرین کوج ولات ایران اج بو باشور کردستان نه و باشور کردستان دو چن ولات ایران ریکوان گلکی آسان کریه اج بروی کیجی اف پروژه نه جالی حکومت هرما کردستان کابینه نه و کاوین گروپ الویداره هات انجام دان. پرچین وان هر دو پران کو اف هل گرن هنه هل دگرن ل کارگاه کنکریتی یا کاوین گروپ هاتینه درست کرن. 120 سانتی متران بلندن و دریجه یا وان جی جسی هیا 35 متران دریجن. همو پرچه به هفدو و هاتینه گریدان. اف جی تکنیک کانیه بو پران اف کمپانیه بکارتینه. دوش و پرو تتن بو اکتر برینه. یک الو پرو تتن کارهنان بو پانی فرهبینا جاده الدوره خوریه. اف پرا بلنداهیت وانو 19 متر یعنی ماکسیموم 19 متر عوید دروازه سوران. تمام. بلنداهی وانا. درجه ها عوید بلند کوام یکم بشین نزدیکی 205 متر. 205 متر. عوید دوام نزدیکی 6 متر. عوید دیگم نزدیکی 30 متر. باشه با هم بینه یکم 205 متر. باشه چند پرت دانه آنکو چند هلگرین بجنین پرت دانه اف هلگرین هنه. بله 7 پیرا پیکتن بس دو پیر جوانا وک اباتمنت شولت کردن کلوی تنشتت جاده نه بس بو جورا ایکم الکردستان و العراق
تێدا بکۆرهێنان پیر وەک ئابۆتمنت بێتە شولکردن و ئەگەر وەک بینن ئێرسۆڵێ بدەوروبەرێ پیری ڕایهاتی زڤڕاندن هەمی پرۆژە ئێرسۆڵ تێتە تەنەشتا ئابۆتمنتینە لێرێ وەک يعني وصاد كفنيك بەێ بەێت کەڤنە بس أبا هاتيا أمشي بيجي دو كوشين بەێ بەێ دورۆی زڤریە وەک فەنەك و معمۆری جۆنکۆریەک و جیۆوەز بێتە بکۆرهێنان أمشي بيجي بس بو ديكوريشن بو جوانية بۆ جۆنکۆریە شتێک و نۆیۆ بتن بۆ جۆرە ئیکەم بێتە بکۆرهێنان باشا هر بريكيش وفانجي أمشي بيجي دو هيلا وانيا بەێ ئەو پۆنیۆ جۆدێ دوو لەینۆ پێک هاتیە دوو سۆرە پێک بەچێن ببڕەتن سەروێرێ باشا أبرا هني لدوف زانياري من شوار قرتين دشيتن تنافبرا 1500 حتى 2000 طن هل بقريتن يعني ب 2000 طن بتشناسا باشا چند طن جو آصني چند طن كونكريتي وتدا بكارانينا ئەف پردەم نوکەلێ ڕەوەستاین نزیکی أبيو دوما بەێ ئەف هەردووک پێکیوە هەردووک پێکیوە تمام نزیکی 4000 مکعبت کۆنکریتی چونە تێدا تمام ونزیکی 700 طنت ئاسنی بکۆرهێنانە باش عند زراعتنا هين وكو كافين جروب بو انجام دانا بيجين بركا او ها چند دمش يعني انت خوازن هطاين داوي بينن سێ مانگ ماکسیموم سێ مانگ بۆ چهار يعني همشين بيجين نوتروجين كار كرني بەێ نوتروجين كار كرني ده بركا او ها بله. داوي تيتن بەێ اندازيارن هول داينه جبلي ري آسانيش بو اوتومبيلان بكن دوی پروژه ده خواستینه جوانیه که اندازهی بدن باجارو که سوران اف پروژه دوگوه تینا جبجه کرم تایبتی که جه شانازیه بو کاوین گروپ هم دیزاین و هم جبجه کردن همی دست نوفخو و تایبت کادر نوفخو کاوین گروپه شوان بو نمونه ام نوکه خریکی جبجه کردن پروژه که اینه لسوران که یک لبرسترین پرید حریم کردستان و عراق اینه و شوازده که جوان و نوازه دهیتا چه کرن و جبجه کرن پروژه دروازه سوران پروژه که جوانه و هم پروژه که استراتژی جوانیه که جدید داده باجره سوران تایبت درست کردن رامپت و گریدان رامپ دگل اباتمنت تو ما شوازه که نیه بکار اینایی که دبیتن پیش وقت کردستان ویف شوازه ارسولا نه بیت چه کرن اف آواهی کاوین گروپ لباجار دوکه اندازیارن کو تایبتمندی وان ده دروست کرنا پرو جاده انده الوی داری و دناوا وی آواهی ده نقشین پروژن کاوین گروپ توایا انجام دادن بخش دیزاین کاوین گروپ کاتیش کمالکا اندازیارن گج یعن کردستانه لوی بخشی امراد بیم به دیزاین کردن پروژن ریک و پرا و آواهیا ما روشکارن بیانیش هنه بوهاری کاریا ما اگر پروژه که تایبت مها بیتن به همانگی گلک جاراد گل نویسینگه ها روشکاری یا زنگوه دهو که ما گلک پروژن سرکفتی انگیرن گل کردستان دیزاین کرینه به تایبت لباجه ره هفلره و امران بوینه به دیزاین کرنا گلک پرن نیب و ما وید ماهی که پرک دیزاین کریه الباجر هفلره که اکمین پر الباجر الدهو که الکردستان به شوی بهت دیزاین کرنه که برندهی و 32 مترن جنه سپانا پک دهت افدره و ببا پر کل سر اوی جادا 40 متری آوات ناف بینا بجنه جادا هولن بوناکان نواسوران دکا جادا هل کفتا و دوچه و دیتا گریدان گل جادا مرگا سوره الوی داره اف پرا السرها اف ایکش پرن بلنده کل کردستان و عراق تیتا چکرن 16 پیر آنکو هلگرین وی هنه 8 جوتن بن 16 الوی داره اتین چکرن اف فاوندیشن وی چت کن که اساس وان پیرا چت کن وان هلگیرا چت کن نزمترین هلگیر وی
12 مترای بلنده و بلندترین جی 32 جبرندی جی پرکا گله کی بلنده نه کار چکرنا اوان اساسات اتکرن کو ین هلگیرن وانه البدر کار سرت بکن نها کار سر قاعدين او كان بيجن اساسي دنجي 29 متري الفيدر اتتكرن هر قاعده كي جوانه نزيكي 8 طن آسني دخن تيدا وحتى اف بيرا انكو اف هالجري افي بري بداويت نزيكي 120 طن آسني دچه بو هر ايكي جوانه افدونه بو هر ايكي جوانه جي نزيكي 1000 متر سجاين كونكريتي وبكار بينن حتى اف هالجري هني يفي بري دبتا 29 متر دوف اوان هر دوكاندا ويدست هالجري 32 متري كو برسترينا بلنترينا والويدرا هني بانجام دان او فرده او کو جنوب تابوست کرد ام نوکا المرحله القنوغ گریدانو اساسانا کوشیشو دور بستنینا ما قنوغ کو برید بین پویل اوجی وقت دنگول بن اساسینا اوجی جهت خول خراب چنا خوره بو ساپورت کرنا اساسی مالور نزدیکی 209 پایل هبون 10 متری بو 25 متری قلاتی توانا بو اوجی پی دیزاین هم چوین نوکل با مراحله ها اف قناغه همت چولد کن اساس ما مرحله کو براندی بلنداهیت و 20 متر نوکمل یه 29 شولد کن حاضریا بو 32 متری کتن کو برزایا و پر 32 هر یک جوا اساسا نزدیکی 3 روز بو 4 روز هم شولد کن کادره که پسپور خمالی اف دسرش 8 پیر جود پیک خاطرن که وقت کتا 16 پیر دگل 2 آپارتمنتا نوکشی توید بینی شول بردوامه 24 ساعت شول سرتت کرن دو حتی وقت همی گوه کوین گروپ شولی بری وقت دانوی خلاص بکردن باشه ما وقت ام دیزاین دکین ام هول دین برسترین کوالتی دیزاینت خوب بکین ولدیف برسترین استاندارد جهانی نی مینا آشتو جیومتریک دیزاین یعنی جی آل ار اف دی بو دیزاین ریکوپرا و ای سی آی کد ام پیرو دکین دیزاینت خدا هر روزا ام باشه ما ام کودین زلزالی نی بو دیزاینت خویند ریکو و آواهی بکارتینن و چه استاندارد نیا جهانی در کون بو دیزاین ریکو پرا ام بو دیزاین تخین اسفلتی ام دفخو پیرو دکین اف گروپا پروژن قیرکرنا جاده آن دناوا تاخن باجار سورانده یان جی جاده ناوا مالانده جی وکو پروژه انجام داده و قیر دکه بشی قیرکرنو آماده کرنا جاده آن 3 قاطن قیری به کارتینش بو جاده پروژن خواه هروها ماده کو تمن جاده زیده دیگه ده ناوا قیری ده و طبقه نوی به کارتینه ام و کوین گروپ پشتی مرحله مکسری خلاص بید ام ده پرایم کود شارعیدن پرایم کود که من مدیم 24 ساعت به سر ببشن پاشینگی مسه قادت قریت های استابلایزر و بایندر و ویرینگ استابلایزر پیک دیتن 10 سمتی ما و منیمم دبیت پشتی ما استابلایزر کری منیمم دبیت 48 ساعت سر ببشن پاشی ام قاط دویب کن قاط دویش پشت بری قاط دویب کن ما تاکوت های مدل لاستقه دی پلی دین پشتینگی
که ده بایندری کن بایندری مش پلیمره ماده که مطاطیه یعنی بتحمل ساری و گرمیت کرد اما دش دروتت ولات ایتالیا تتن پشتی ما بایندریش کردیم به قاطع سه نفس حالت تاکودی دلیدن ماده که لاصقه پاشی قاطع سه هم دیکن اویش سرفسه 5 سانتی مثلا کی نفس حالت اویش پلیمره فاریشه ما شود مثلا ما آلات الماكينه ما كنا ما دو فارشه ما يتاي وقال عادل المطاطي وعادل ستيلي دبل ستيلي کاوین گروپ پلانن دروست کرنا پروژن پیشسازی و کشتوکالی جی لی باجار دوکی هنه و دخوازه زیدتر درفتن کاری دروز بکن لی باجاری هر وها هول دایه پیشوچونه که دکرت پیشسازی جدا بده. ایکل تایبەتمەندیت کاوین گروپ ئەوە کو زۆربەی هەرە زۆری ئەو کەرەستێت کارتێتن یەل ئەو پێشەسازی یا پێویست بۆ جێبەجێکردنا پرۆژێت خۆ ئەفخۆ ئامادەت کرد و سەرپەرشتی سەرەت کرد بۆ نمونە ما ژمارەکە کارگەهێت ئەسفەلتیت هەین کارگەهێت کۆنکریتە ئامادەمەیەت هەین کارگەها پریکاستی مەوە هەی و یەکیش ناوازەترین و جوانترین پرۆژێت ما پرۆژێت پیشەسازیت بۆ وەرێک کشتوکالی دۆمەی هەی کو پروژه گرنگ کشتوکالی و برهمینان شیری موهای کو پروژه سمارته یعنی بشیوه که مدرن و تیتر پریوه برن و انشالله ده خدمت که باشه کردستان گشتی کردن پروژه دی گرنگ موهای کو پروژه گرین هاوسه کو گرین هاوس جمهوره که کوگه ها و کارگه تایبت میوه و فقی و پیکتتن کده بیتا هاوکارک بو جوتیارت ما و بو ورگرتنا بر همه جوتیار کاوین گروپ یکی جوان کمپانین کردیه که حکومت کردی جبو جیبجی کرنا پروژن خوین مزنو ین استراتیجی بکارتینه جبر کوالتی و لذاتی جیبجی کرنه ده افجی میدین کردستانه لکردستانه هاتیه آوا کرن و دروست کرن